लजनतुल क़ुर्रा के 37वें सालाना मुसाबक़ा की इस 5वीं मुबारक महफ़िल में तशरीफ़ लाए हुए हज़रात उलमाए किराम, क़ुर्राए इज़ाम, मुअज़्ज़ज़ मेहमानान और अज़ीज़ तलबा और इंटरनेट पर समाअत फरमाने वाले शाइक़ीन तिलावत क़ुरआन, अल्लाह रब्बुल इज़्ज़त इस मुक़द्दस इजलास में आपकी तशरीफ़ आवरी को ज़िंदगियों में बेहतरीन इनक़िलाब का ज़रिया और वसीला बनाए। मोहतरम हज़रात, बिला ताख़ीर मुसाबक़ा की इस 5वीं मजलिस का बाज़ाब्ता आगाज़ करने के लिए दर्जे तख़स्सुस फ़ी तजवीद वल क़िराअत के एक तालिब इल्म मौलवी सुहेल कोल्हापुरी को दावत देता हूँ कि वह आए और तीनों कैफ़ियत क़िराअत में क़ुरआन मजीद की आयात तिलावत फ़रमाएँ। फ़र्अ अव्वल मुसाहिम नंबर 6, मौलवी सुहेल कोल्हापुरी। أنا أقرأ برواية ابن ذكوان عن الإمام عبد الله بن عامر الشامي من طريق الكارزيني عن المتطوع من كتاب المبهج. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا
وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم ذلك أدنى ألا تعولوا. وآتوا النساء صدقاتهن نحلة فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا. ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قيما وارزقوهم فيها واكسوهم وقولوا لهم قولا معروفا. وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن
آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا ومن كان غنيا فليستعفف ومن كان فقيرا فليأكل بالمعروف فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم وكفى بالله حسيبا للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين فارزقوهم منه وقولوا لهم قولا معروفا صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أتى أمر الله فلا تستعجلوه
سبحانه وتعالى عما يشركون ينزل الملائكة بالروح من أمره على من يشاء من عباده أن أنذروا أنه لا إله إلا أنا فاتقون خلق السماوات والأرض بالحق تعالى عما يشركون خلق الإنسان من نطفة فإذا هو خصيم مبين والأنعام خلقها لكم فيها دفء ومنافع ومنها تأكلون ولكم فيها جمال حين تريحون وحين تسرحون وتحمل أثقالكم إلى بلد لم تكونوا بالغيه إلا بشق الأنفس إن ربكم لرؤوف رحيم صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاث ورباع يزيد في الخلق ما يشاء إن الله على كل شيء قدير. ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها وما يمسك فلا مرسل له من بعده وهو العزيز الحكيم. يا أيها الناس اذكروا نعمة الله عليكم هل من خالق غير الله يرزقكم من السماء والأرض لا إله إلا هو فأنى تؤفكون. وإن يكذبوك فقد كذبت رسل من قبلك وإلى الله ترجع الأمور. يا أيها الناس إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. صدق الله العظيم. قرأ بها سبط الخياط على الشريف أبي الفضل، وقرأ بها على الكارزيني، وقرأ بها على المطوعي، وقرأ بها على الصوري، وقرأ بها على ابن ذكوان، وقرأ بها على أبي سليمان أيوب بن التميم التميمي، وقرأ بها على أبي عمرو يحيى بن الحارث الذماري، وقرأ بها على الإمام عبد الله بن عامر الشامي رحمهم الله تعالى. माशाअल्लाह, ये थे मौलवी सुहेल कोल्हापुरी सल्लमहू। पिछले साल जामिया डाबेल से सनद फ़जीलत हासिल करने के बाद इमसाल मुस्तकिल क़िराअत आशरा तय्यबा के तरीक़ से पढ़ रहे हैं। मश्क़ कुरान करीम से अल्हम्दुलिल्लाह गहरा लगाव रखते हैं और इसी की बदौलत पिछले कई सालों से पैहम कामयाबियाँ ज़ैली मुसाबक़े में हासिल करते आए हैं। अल्लाह सुब्हानहू व तआला
انہیں فن تجوید و قرات کی خدمت کے لیے تا دم آخر قبول فرمائیں۔ محترم سامعین، حضرت عبداللہ ابن عمرو ابن عاص رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ میں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو فرماتے ہوئے سنا، خذوا القرآن من اربعۃ من عبداللہ ابن مسعود و سالم و معاذ و ابی بن کعب، کہ قرآن ان 4 آدمیوں سے سیکھو، عبداللہ ابن مسعود، سالم، معاذ اور ابی ابن کعب رضی اللہ تعالی عنہم۔ جن مصالح کے پیش نظر یہ حکم صادر کیا گیا تھا، ان میں سے ایک مصلحت علماء نے یہ بھی لکھی ہے کہ چونکہ حضرت صلی اللہ علیہ وسلم کے زمانے میں یہی صحابہ تجوید کے ماہر تھے، اس وجہ سے آپ صلی اللہ علیہ وسلم نے انہی حضرات سے قرآن کریم سیکھنے کا حکم فرمایا۔ محترم شرکائے اجلاس، اب اس کے بعد پروگرام کی کارروائی کو آگے بڑھاتے ہوئے میں درجہ عربی ششم کے ایک طالب علم عزیزم عامر سملکی سلمہ کو پیش کرتا ہوں، وہ آئیں اور کتاب عزیز کی تلاوت فرمائیں۔ فرع ثانی، مساہم نمبر 7، عامر سملکی۔ مولوی سہیل کولہاپوری جو ابھی پڑھ کر گئے ہیں، ان کے لیے قاری تنویر بمبوی کی جانب سے 400 اور ان کے برادر خرد مولوی سعد کولہاپوری کی طرف سے 1000 روپے، مجموعی رقم 1000 حمزہ و ناصر کی طرف سے قلم ہے، مختلف عطر کی شیشیاں اور متفرق اشیاء ہیں، وہ آ کر اپنا انعام حاصل کریں۔ ایک مصحف شریف پہنچا ہے، اس پر لکھا ہے ہدیہ من جانب یاسر میرجوی برائے سلمان کانکریہ، لے جائیے بھائی سلمان۔ دوسرا ایک مصحف شریف ہے، اس پر لکھا ہے ہدیہ من جانب یاسر میرجوی برائے سہیل کولہاپوری۔ ایک پیکٹ اور پہنچا ہے ہدیہ برائے یوسف ویسماوی، کل صبح کی دوسری مجلس میں یوسف ہمارے مساہم پڑھ کر گئے تھے، ان کے لیے مزید یہ انعام موصول ہوا ہے۔